السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اڄ سنگت تہاکوں وزٹ کرویندے پئے ہیں۔ سݨیا سے انڈیا دا پراݨا مندر کھڑے تے پوجا گھر ہے، اڄ انہاں تہاکوں وزٹ کرویندے پئے ہیں، ݙکھیندے پئے ہیں کیا صورت حال ہے۔ ݙٹھا تاں کائنی، لیکن پہلی دفعہ ݙیہدے پئے ہیں، تہاکوں چیک کرویندے ہیں، ݙکھائے۔ ہݨ ڄلدے پئے ہیں دوستو، تہاکوں وزٹ کرویندے ہیں مندر دا۔ ݙیکھو کینجھا ہے، اساں تاں نہیں ݙٹھا۔ موبائل تے ݙیہدے ہیں، اڄ لائیو ݙیہدے ہیں۔ سامݨے راہ ہے، انتے ݙیکھو اتھاں مٹیاں، حقہ وغیرہ، اتھاں سارا کجھ بݨدا پئے۔ ݙیکھو انکل جی ہݨ ٻیٹھن بݨیندن۔ سامݨے راہ ویندا پئے۔ ریلوے پھاٹک دے نال نال ہے۔ ڄل کے ݙکھیندے ہیں تہاکوں اتھوں دا ولاگ۔ تھوڑا جمپ ہے نا، ہے نا؟ اے سنگت ڄلدے پئے، وت تہاکوں وزٹ کریندے کھنڈر دا، مندر دا، وت تہاکوں ݙکھیندے پئے، چیک کرائے کیویں ہندوواں دا مندر۔ اے ہݨ ڄلدے پئے، چیک کریندے تو۔ پہنچ ڳئے، وت تہاکوں وزٹ کریندے۔ اے پہنچ ڳئے۔ اتھاں ݙیکھدے پئے ہوسو۔ ٻہوں پراݨا کھنڈر ہے۔ سامݨے ݙیکھو دوستو، ٻہوں پراݨا درخت کھڑے، انہاں دے سارے ݙیکھ پوجا گھر کھڑن تے۔ انتے ݙیکھو، کہیں دے تعویذ ٻدھے کھڑن، کہیں دا کیا چکر چلا کھڑے، پتہ نہیں کیا انہاں دی سیٹنگ ہے ہندوواں دی۔ اے سامݨے ݙیہدے پئے ہوسو۔ اے سارے انہاں دے، اے مندر ہن، اے انہاں دا پوجا گھر ہے۔ اے سامݨے ݙیکھو۔ اے تہاکوں ٻئی ہک مندر دا وزٹ کریندے پئے۔ ہݨ ختم تھی ڳئے انہاں دے، اتھاں ساݙے لیہ شہر اچ ہے۔ ٻہوں پراݨا کھنڈر ہے۔ ݙیہدے پئے انہاں دے پوجا گھر ہے، اے سامݨے والا۔ اتھاں ہی پوجا کریندے ہن۔ ٹشنی نال ودے رہندے ہن۔ ہݨ اساں انہاں دی ٹشنی ختم کر ݙتی ہے۔ سامݨے ݙیکھو، انہاں دے پھل سڳے ٹنگے کھڑے، آندے ہوسن اتھاں کوئی نہ کوئی، شاید انہاں دے جیڑھے ودے ہوسن بندے شندے۔ اے ݙیکھو، ٻہوں ہی پراݨا درخت کھڑے انہاں دے ویلے دا، اڄاں تک پئے تھیا۔ کوئی نہ کوئی نشانی انہاں دی رہ ویندی ہے۔ اے ٻچہ ݙیہدے پئے، اتھاں اے نال رہندا پئے انہاں مکاناں دے۔ ایندا کیا ہے؟ کوئی آندا رہندا ہے کائنا؟ آندے رہندے۔ اچھا، اتھاں کر ویندن، اپݨے پوجا شوجا کر ویندن؟ نہیں، ہاں۔ اے دربار ہے کوئی۔ اچھا۔ ہاں، اے ݙیکھ ٻچہ ݙیکھ، انہاں کن حال احوال چیندے پئے، ݙسیندا پئے۔ سامݨے ݙیکھو صورت حال ہے۔ ٻیا ودی ٻچہ، بیوٹیفل۔ اے ݙیکھ نا سنگت آخری سین۔ وت کݙیں آسوں، وت تہاکوں ݙکھیسوں، انہاں دے وزٹ کریسوں، ہندوواں دے مندر دا۔ سامݨے ݙیکھ نا سارا۔ تے ݙیکھ گھنو۔ آخری دفعہ لڑکے تصویر وی ݙیکھ گھنو۔ ٹھیک ہے سنگت، بس ڄلدے پئے ہیں۔ امید کریساں میری ویڈیو پسند آئی ہو تو میرے ویڈیو کوں سبسکرائب اور فالو ضرور کریسو۔ سامݨے ݙیکھ گھنو تصویر انہاں دی۔ اے لیہ دے نال پئے تھیا۔ لیہ شہر دے وچ ہے اکثر۔ اے ݙیکھو سامݨے روڈ ہے، او ساݙی موٹر سائیکل کھڑی ہے تے غریب جئی موٹر سائیکل ہے۔ ٹھیک ہے سنگت، اوکے، اللہ حافظ، بعد نیکسٹ ویڈیو تو ملسوں۔ میرے کول لڑکا موٹر سائیکل کڈھدا پئے، اتھائیں آیا سے وزٹ کرائے سے پروگرام۔ چل چل چل، شاباش۔